ኣብ ወቕቲ ቅድድም ብሽክለታ ቶር ደ ፍራንስና እንርከብ ዘሎና ኣብዚ ብተሞክሮ ዝበሰሉ ከምኡውን ኣብ ጽቡቕ ቆመና ዝርከቡ ሓላን ተቐዳደምቲ ብሽክለታ ዓለምና ዝሳተፍዎ ዘለዉ ውድድር ቶር ደ ፍራንስ ንብዙሕ ኪሎሜትራት ዝሽፍን በብደረጃኡ ዝፈላለ ዓይነታት ዓቐበታት ዝውንን ኣዝዩ ኣህላኸ ዓይነት ውድድር ምዃኑ ይፍለጥ። ኣብዚ ዓቢ ናይ ግራንድ ቱር ውድድር እዚ ተቐዳደምቲ ዝተፈላለየ ዓይነት ክብደትን ቁመትን ዝውንን ዓይነት ኣቃውማይ ዘለዎም ካብዚ ኣስዒብና እምበኣር ብምኽንያት ናይ ዓቢ ግራንድ ቱር ውድድር እዚ ንዝተፈላለዩ ኣምራት ቅድድም ብሽክለታ ክንፍትን ኢና ንሎሚ ንኣካላዊ ባህርያት ሻምፒዮን ዝድስስ ትሕዝቶ ክንትንክፍ ክንፍትን ኢና ክሳዕ ፍጻሜ መደብና ምሳና ክጸንሑ ብኽብሪ ንዕድም። ተቐዳደምቲ ብሽክለታ ከከም ብቕዓቶምን ደረጃኦምን ዝፈላለዩ ይኹኑ ዳእምበር ብደረጃ ፕሮፌሽን ዝወዳደሩ ተቐዳደምቲ ብገምጋም ኣብ ዓመት ኣብ ልምምድን ውድድርን ዝሽፍንዎ ርሕቀት ብጠቕላላ ካብ 30,000 ክሳብ 35,000 ኪሎ ሜትር ይበጽሕ። እዚ ርሕቀት ኩሎም ተቐዳደምቲ ዝሽፍንዎ እዩ ክበሃል ዝከኣል እኳ እንተዘይኮነ ልዕሊ እዚ ርሕቀት ዝሽፍኑ ብደረጃ ፕሮፌሽን ዝወዳደሩ ተቐዳደምቲ ግና ብዙሓት እዮም። በዚ ምኽንያት ተቐዳደምቲ ካብ ካልኦት ኣትሌታት ዝተፈላለየ ኣቃውማ ኣለዎም። መብዛሕትኦም ካብ ማዕጥቖም ንላዕሊ ጽምእ ዝበለ ሰብነት ክህልዎም እንከሎ በንጻሩ ኣብ ታሕተዋይ መሓውሮም ዝርከቡ ጭዋዳታት ሰለፍን ዳንጋን ኣዝዮም ጥንኩራትን ብተዛማዲ ግዝፍ ዝበሉን ኮይኖም ይረኣዩ። ብዘይካዚ ተቐዳደምቲ ብሽክለታ ኣብ እዋን ልምምድን ውድድርን ብዝወርዶም ናይ መውደቕቲ ሓደጋ ኣብ ኩሎም ዳርጋ ክበሃል ዝከኣል ኣብ ገጾምን ካልእ ክፋል ሰብነቶምን ዝተላሕጸጸ ቆርበት ኣብ ምሕዋይ ዝርከብ ቁስሊ ኣቐዲሙ ዝሓወየ ቁስልን በሰልኡን ይረኣዩ። ንቅድድም ብሽክለታ በመዓልታዊ ዝጠልቦ ልዑል ዲሲፕሊንን ከቢድ ጻዕርን ከምኡ ድማ ብዝኸፍሎ ዋጋን ሓደ ካብቶም ኣዝዮም ዝኸበዱ ንጥፈታት ስፖርት ክብል እደፍር። ልዑል ተጻዋርነት ዝሓቶ ዓይነት ውድድራት ከም ቅድድም ብሽክለታን ጉያን ዝኣመሰሉ ኣካላዊ ብቕዓት ጥራይ ይጠልቡ ዝብል ሓሳብ ዘይቅቡል እዩ። ተቐዳደምቲ ብሽክለታ ልዑል ኣካላዊ ብቕዓት ጥራይ ዘይኮነ ብተወሳኺ ልዑል ስነ ኣእምሮኣዊ ሓይሊ ይውንን እዮም። ብፍላይ ድማ እቶም ልዑል ብቕዓት ዘንጸባርቑ ተቐዳደምቲ ኣካላዊ ብቕዓቶም ጥራይ ይዕውቶም ክበሃል ኣይከኣልን እዩ። ተቐዳደምቲ ብሽክለታ ብመንጽር ካልኦት ኣትሌታት ክረኣዩ ከለዉ ብኣካላዊ ኣቃውምኦም ፍሉያት እዮም። ተቐዳደምቲ ብሽክለታ ብሓፈሻ ብፍላይ ድማ ኣብ ንሓድሕዶም ዝርአ ፍልልያት እንታይ እዩ? ተቐዳደምቲ ብሽክለታ ንሓድሕዶም ዘርእይዎ ናይ ብቕዓትን ቆመናን ፍልሊ ካበይ ይብገስ? ካብኡ ናብኡ ድማ ኣብ መንጎ ዕውታት ሻምፒዮን ዝኾኑን ኣብ ታሕተዋይ ደረጃ ዝስርዑን ዝርአ ናይ ብቕዓት ፍልሊ መበገሲኡ ካበይ እዩ ክንርኢ ክንፍትን። ቀዳማይ ቁመትን ክብደትን ምጣነ ክብደት ብመንጽር ቁመት ንብደረጃ ፕሮፌሽን ዝወዳደሩ ተቐዳደምቲ ኣብ ቁመቶምን ክብደቶምን ዝርአ ፍልልያት ኣመልኪቱ ኣብ ዝቐረበ ጸብጻብ ዝርግሐ ቁመት ካብ ሜትሮን 50 ክሳብ ሜትሮን 90 ክበጽሕ እንከሎ ኣብ ክብደት ድማ ካብ 53 ኪሎ ክሳብ 90 ኪሎ ዝርግሐ ከም ዝነበሮም ይግለጽ። ከም ኣብነት ኮሎምቢያዊ ኤስታውያን ቻቤዘ ሜትሮን 64 ክኸውን እንከሎ በንጻሩ እቲ ዝነውሐ ኣየርላንዳዊ ተቐዳዳማይ ዱኖ ኮኖር 2.4 ሜትር ይበጽሕ። ዝርግሐ ክብደት ተቐዳደምቲ ዝተሓተ ኢጣልያዊ ተቐዳዳማይ ክለብ ኢንተርማርሼ ዋንቲ ዶሚኒኮ ፖዘቪቮ 53 ኪሎግራም ክኸውን እንከሎ ዝለዓለ ክብደት ዘመዝገበ ማግኑስ ባክስተር ድማ 95 ኪሎ ይበጽሕ። እዋናዊ ገምጋም ቁመትን ክብደትን ብደረጃ ፕሮፌሽን ዝወዳደሩ ተቐዳደምቲ 1.80 ሜትርን 60 ኪሎግራምን ኣቢሉ ከም ዝበጽሕ ይግለጽ። ማእከላይ ገምጋም ቁመት ደቂ ተባዕትዮ ዓለም ሜትሮን 71 ዝበጽሕ ኮይኑ እዚ ማእከላይ ገምጋም ቁመት ተቐዳደምቲ ካብ ገምጋም ቁመት ደቂ ተባዕትዮ ዓለም ብ9 ሰንቲሜትር ይዛይድ። ምክንያቱ መብዛሕትኦም ብደረጃ ፕሮፌሽን ዝወዳደሩ ተቐዳደምቲ ተወለድቲ ሃገራት ሰሜን ኣሜሪካ፣ ኤውሮጳን ራሽያን ብምዃኖም እዩ። ንኣብነት ካብ 41 ኮሎምቢያውያን ተቐዳደምቲ ዝተረኸበ ማእከላይ ገምጋም ቁመት ሜትሮን 73 ክበጽሕ እንከሎ ካብ 85 ሆላንዳውያን ተቐዳደምቲ ዝተረኸበ ማእከላይ ገምጋም ቁመት ሜትሮን 84 ኣቢሉ ይበጽሕ። ክብደትን ቁመትን ኣብ ቅድድም ብሽክለታ እንታይ ኣገዳስነት ኣለዎ ዝብል ሕቶ ክለዓል እንከሎ ብቐዳምነት ዓለማዊ ማሕበር ቅድድም ብሽክለታ ማለት UCI ልዕሊ ሜትሮን 90 ዝቕመቶም ተቐዳደምቲ ኣብ ፍሉይ መዝገብ ከስፍሮም የገድሶ እዩ። ነዞም ቆማታት ተቐዳደምቲ ተባሂለን ዝስራሓ ብሽክለታ ኣብ ዓቐነንን ንድፈንን ካብተን ንማእከላይ ቁመት ዝውንኑ ተባሂለን ዝስራሓ ብሽክለታ ፍልይ ይብላ። UCI በመሰረት ኣቀዲሙ ኣብ ብሽክለታ ዘውጽኦ ገደብ ንድፍን ዓቐንን ልዕሊ ንቡር ዓቐንን ብሽክለታ ከይስራሓ ብጥብቂ ዝከታተሎ ጉዳዩ።
ቁመትን ክብደትን ተቀዳደምቲ ብዓቢኡ ምስ በቃዕትን አድማዕነትን ኣብ ዓይነታት ውድድራት ቅርድም ብሽክለታ ዝምድና ከም ዘለዎም ይግለጽ እዩ ኣብ ዝርዝራዊ ትንተና ከኣተና ብሓፈሻ እቶም ሕጽር ዝበሉ ቁመትን ፎኩስ ክብደት አካላትን ዘለዎም ተቀዳደምቲ ኣብ ኣመና ዓቀብ እቶም ዝያዳ ቁመት ዘለዎም ተቀዳደምቲ ኣብ ናይ ግዜ ውድድር እቶም ብመንጽር ቁመቶም ልዑል ክብደትን ገዘፍቲ ጭዋዳታትን ዘለዎም ተቀዳደምቲ ኣብ ቅጽበታዊ ውድድር እሽኳ ዝያዳ ከም ዘድምዑ ይግለጽ እዩ ቁመትን ክብደትን ተቀዳደምቲ ምስ ኣድማዕነት ዓይነት ውድድራት ዘለዎም ዝምድና ኣብነታት ብምጥቃስ ክርአይ ይከኣል እዩ ኣብ ውሽጢ ሃገር ዝርከቡ ተቀዳደምቲ ምስ እንምልከት ኣብቲ ዓመታዊ ዝካየድ ውድድር ሻምፒዮን ኤርትራ ኣከታቲሎም ኣብ ናይ ግዜ ውድድር ዝተዓወቱን ተወዳዳርነቶም ዘርኣዩን ተቀዳደምቲ ከም ዳንኤል ተክለ ሃይማኖት ሜትሮን 88 ሲራክ ተስፎም ተዓዋቲ ዋንጫ ኣፍሪቃ 2018 ሜሮን ተሾመ ናትናኤል ብርሃነ ኣማኑኤል ገብረ እግዚአብሔር ኣሮን ደብረጽዮን ዝኣመሰሉ ተቀዳደምቲ ቁመቶም ካብ ሜትሮን 80 ንላዕሊ እዩ ብደረጃ ፕሮፌሽን ዝወዳደሩ ናይ ደገ ናይ ግዜ ውድድር ክኢላታት ምስ እንምልከት ከም ፊሊፖ ጋና ሮሃን ዴኒስ ቫን አርት ቶኒ ማርቲን ፋቢያን ካንቸላራ ቶም ዱምላን ብራድሊ ዊግኒስን ዝበሉ ዳርጋ ኩሎም ቁመቶም ልዕሊ ሜትሮን 84 እዩ ኣብ ድማዕነት ዓቀብ ብዙሕ ኣብነታት ክንጠቅሱን ይከኣል ካብ ኤርትራውያን ተቀዳደምቲ መርሃዊ ቅዱስ ናትናኤል ተስፋጽዮን ካብ ናይ ደገ ናሮ ኪንታና ማናቱ ኣሕዋት ኣዳምን ሳይመንን የትስ ቻቬዜ ሚገል አንገል ሎፔዝ ወዘተ ክጥቀሱ ይኽእሉ ኣብ ቅጽበታዊ ውድድር ኣድማዕቲ ዝበሃሉ ተቀዳደምቲ ከመይ ይመስሉ ዝብል ሕቶ ክለዓል እንከሎ ድማ መብዛሕትኦም ምስ ቁመቶም ብምንጽጻር ዝያዳ ኩሎም ገዘፍቲ ጭዋዳታትን ዝያዳ ክብደትን ብመንጽር ቁመቶም ዘለዎም ኮይኖም ይርከቡ ንኣብነት ኣውስትራልያዊ ካሌብ ኤዋን ዋላ ካብ ደረጃ ፕሮፌሽን ካብ ዝወዳደሩ ተቀዳደምቲ ሕጽር ዝበለ ቁመት ይሃልዎ ብዘለዎ ከቢድ ሚዛንን ገዘፍቲ ጭዋዳታትን ተሓጊዙ ክኢላ ቅጽበታዊ ውድድር ካብ ምዃን ኣይተረፈን ካሌብ ኤዋን ካብ ሮማይን ባርደት ብ20 ሰንቲሜትር ዝሓጽር ክንሱ ኣብ ክብደት ግን ብ2 ኪሎግራም ይበልጾም ኣብ ቅድድም ብሽክለታ ዝስርዑ ዓይነት ውድድራትን ዝካየደሉ ቅርጽ መሬትን ዝተፈላለየ ኮይኑ ኩሎም ተቀዳደምቲ ኣብ ኩሎም ዓይነታት ውድድራትን ቅርጽ መሬትን ብማዕረ ከድምዑ ኣይክእሉን እዮም ኣብ ዓቀብ ጎልጎል ኣብ ናይ ግዜ ውድድር ከምኡ ድማ ኣብ ሹካ ወይ ቅጽበታዊ ውድድርን ዘድምዑ ተባሂሎም ብዙሕ ግዜ ክከፋፈሉ ንዕዘቦ እዩ ክብደትን ቁመትን ከመርእስቲ ክለዓልን ከሎም በኣር ኣብየናይ ዓቐን ኢንዴክስ ናይ ክብደት ኣካላት ዝርከብ ተቀዳዳማይ ኣብየናይ ዓይነት ውድድርን ቅርጽ መሬትን የድምዕ ኣንፈት ክህብ ስለዝኽእል እዩ ንክብደት ኣካላት ብመንጽር ቁመት ንምንጽጻር ክሕግዝ ዝኽእል ቅመራ ኢንዴክስ ክብደት ኣካላት ማለት ቦዲ ማክስ ኢንዴክስ ኣሎ ኣብ ስነ ፍልጠት ጥዕና እዚ ናይ ክብደት ኢንዴክስ ካብ 18 ክሳብ 25 ክኸውን ከም ዘለዎ ዝግለጽ ካብዚ ዝርግሐ ንታሕቲ ወይ ንላዕሊ ዝኸውን ትሕተ ንቡር ወይ ድማ ልዕለ ንቡር ክብደት ብቀደም ተኸተል ከም ዘለኻ ይንፍትም ንብደረጃ ፕሮፌሽን ዝወዳደሩ ተቀዳደምቲ ኣመልኪቱ ኣብ ዝተገብረ እዋናዊ መጽናዕቲ ከም ዝሕብሮ ማእከላይ ገምጋም ቁመት ሜትሮን 80 ኮይኑ ክብደት ድማ 68 ኪሎግራም ከም ዝኾነ ይግለጽ ማእከላይ ገምጋም ኢንዴክስ ክብደት ተቀዳደምቲ ክርአን ከሎ ድማ 21 ኣቢሉ ይበጽሕ ዝምድና ኣመንጎ ናይ ክብደት ኢንዴክስ ብሓደ ወገን ኣድማዕነት ኣብ ዓይነታት ውድድር ቅድድም ብሽክለታ ድማ በቲ ሓደ ጥልቅ ኢልካ ክርአን ከሎ ኣብ ዓቀብ ዘድምዑ ተቀዳደምቲ ዝተሓተ ናይ ክብደት ኢንዴክስ ክህልዎም እንከሎ እቶም ኣብ ቅጽበታዊ ውድድር ዘድምዑ ተቀዳደምቲ ልዕል ዝበለ ናይ ክብደት ኢንዴክስ ይህልዎም ኣመንጎኦም ድማ እቶም ናይ ግዜ ውድድር ክኢላታት ይርከቡ ንኣብነት ኣብ ዓቀበት ናይ ግዜ ውድድር ከምኡ ድማ ኣብ ቅጽበታዊ ውድድር በብዓውዶም ኣድማዕቲ ዝበሃሉ ሰለስተ ተቀዳደምቲ ንርአ ኣብ ቅጽበታዊ ውድድር ሓደ ካብቶም ዝበለጹ ዝበሃል ዝነበረ ማርሰል ኪተል ኣብ ናይ ግዜ ውድድር ቶኒ ማርቲን ከምኡ ድማ ኣብ ዓቀብ ሮማይን ባርደት ናይ ሰለስቲኦም ናይ ክብደት ኢንዴክስ ምስ እንርኢ ናይ ሮማይን ባርደት ሓኳር ዓቀብ 18.13 ናይ ቶኒ ማርቲን ናይ ግዜ ናይ ጎልጎልን ተቀዳዳማይ 21.9 ኪሎግራም ከምኡውን ናይ ማርሴል ኪተል ናይ ቅጽበታዊ ውድድር ተቀዳዳማይ 23.2 ኪሎግራም ናይ ክብደት ኢንዴክስ ኣመዝጊቦም እዚ ከም ኣብነታት ቀሪቡ ዘሎ ንሓፈሻዊ መብርህ መሃብ ኮይኑ ካልእ ፍሉይ ተርእዮ ኣየጋጥምን ማለት ግን ኣይኮነን ንኣብነት ኣብ ቅጽበታዊ ውድድር ሓደ ካብቶም ሓያላን ዝበሃል ኢጣልያዊ ኤልያ ቪቪያኒ ዝውንኖ ናይ ክብደት ኢንዴክስ ከምቶም ናይ ዓቀብ ሓኮርቲ ትሕት ወይ ፍኹስ ዝበለ ኮይኑ ንረኽቦም ናትናኤል ተስፋጽዮን ፍኹስ ዝበለ ክብደት ሰብነት እኳ ተሃለዎ ኣብ ቅጽበታዊ ውድድር ሰናፍ ኣይኮነን ብዘይካዚ ሕጽር ዝበለ ቁመት ዘለዎም ኣብ ናይ ግዜ ውድድር ድማ ኣዝዮም ሓያላን ተቀዳደምቲ ኣለዉ ንኣብነት ኣብ ናይ ግዜ ውድድር ኣብ ዓመተ 2022 ዝቐልጠፈ ሰዓት ዘመዝገበ ቤልጅማዊ ቪክቶር ኮምፓን ኣርት ቁመቱ ሜትሮን 73 እዩ
بزي كازون شامبيون أولمبيك ريمكو إيفينيبول قومتو مترون 71 طرايوم ريمكو إيفينيبول أو وددر شامبيون عالم زوم كل تستقصو تقدادمتي بهراو قومانهم ترايو أمنا غزي وددر زدمعو أي مسلونيوم كالق كتتقصك حلف زي بلو دما بلمدتهم حصر زبولون فوكس ميزان زلوم تقدادمتي زيارة عقب حخورتك بهالوكا تتصنحو كاب هاجرنا كم بعد دانيال تخل هيمانوت أمانويل جبريك زي أبيهركم دما كم بعد كريس فروم برادلي ويغنس فان آرت كابتن بلوصات حخورت زبهالوكا تخونه بمنصر قومت حخورت زبهالو تقدادم تكرأيون كلوغنا لعلي مترون 84 كوينوم نرخبهم أمود أتا مس إنر إدما أبي كل عينة وددرات كدمع الزخلو تقدادم تون اللوم إذن بقانقا إنجليزية all rounders بهالو تقدادمتي أمنا جزي وددر يكون أمني عقب وددرات كومو دما أبي كتبتاوي وددر سنافات يكونون إذن عينة تقدادمتي أب عبيت زرات تعود كون يخلو نابنت ميغال إندريان اتزخبده تعوات زور فرنسايو ميغال إندريان أب جزي عواتو قومتو مترون 86 كبدتو دما 81 كيلوغرام يبتصح نيروم زنبرو إندكس نايكبد دما 23.4 نيرو نمحر عقبا شغاري مسل كوتا نبره ميغول إندراين بزنبرو بقعت نزور فرنسا حموشت غزي كعوتلو كيليوم إندراين آمنا غزي وددر يخون أب عقبت كابتم زبلت وتقدادمتي نيرو أبز اوان بتدغاغام زرق زلو نغر مس انستبهل عوتا زور فرنسا أب كلتيو ناي غزين أب عقبن زيادة زدمعو تودادرتيوم كم ناي بعلنا يروكين تانازا أمسلو تقدادمتي أب جراند تور ناي معوات تخلقهم أزي تصبيب كوينو أب عمتاو زدالو وعبيت زورات كم بعل فولتا اسبانيا جيرو دي إيطاليان زور فرنسان وحد ناي غزي وددرن زيارة عقبة زعبللون مزخون طرايوم كعوتو زخلو مغنياتو أب حنت ناي غزي وددر كم مودادرتهم بدقايق دحروس ترايل فصاميتات نيريوم بزي كازي فان آرت استوهله بزي كازي فان آرت بالجماوي تقرامي أب كتشحن 21 بستخايدة وددر زور فرنسا أب تنزبر تعود درات مالت أب عقب حنت كابتن زحالا مدرخات كعوتلا كلو أم ناي غزي وددر دما تعواتو كوينو فان آرت بزي إذا كنتات ناي فان آرت قاب حق سنفلتت كردن بشكلتا وصاي مسليو بالتوسخي نعاوتات فان آرت بمملكاتون نكن بعل ماركا فان ديش بليصو تعوات مدرخ كخون قاب حق سنفلتت كردن بشكلتا وصاي مسليو بالتوسخ كان بعل كادل إيفانس كريس فروم برادلي ويغنس جراند توماسن تادي بوغاتشارن زعمسلو مس إن ملكت حوسواس بحرنا حخورتنا غزيك إلى تاتنيوم زمدنا أمونغو كبدتن قومتن بحد وغن أو وددر زر بقعد ما بتحد أبز دواي بلنيوم نقابلنت كخوننا كان بعل برادلي ويغنس جراند توماسن توم دمولان زعمسلو تقدادمتي أب قداموت عمتات مجمار قددن بشكلتا كبدتهم لعل زبالين يروم بزنبروم ناي كبدت بلج أدما أم ناي غزي وددر زيادة قلبت وحالي بممنجاو أب غزيوم أزيوم حالا ناي غزي كإلاتات كوينوم قريبوم نيروم صنيحو كم زترعقنا كاب كبدت أكلاتهم كساب 10 كيلوغرام زخون كبدت كنيسوم أب عقب زيادة كم زدمعو تغيروم زوم تقلادمتي أبتلعو الكبدت زنبرو الأموان زمن جوو زنبرو حيلو ويقلبت لحر مقناس كبدتهم كدقموا أيكولون يوم بزعبا زمقناس كبدت أتوكيرو دكتور أندري كيكلاند استوهالك إلى زقرب حساب نرأم أبزور فرنسا درق عمتاوي تنقد ألب دوهيزيز تبهل التاريخاويت عقب مدرخ كساب 14 كيلومتر تبتصحم أبزست تقصر حقت ناي 3 كيلوغرام ناي كبدت فللي كساب ناي كل تدقائن فرقان ناي غزي فللي كتمص كمتخل إزك إلى يقلصم منجي ساعاتم قددن بشكلتا بزشفنو رحقتن قرص مريتن مودادر بوتاني فلاليوم رحقتن قرص مريتن ككم عينتهم زتفلالي مسرح منጭ صعات يطلبو نابنت عمتاو زكاد وددر ميلان سان ريمو كساب 300 كيلومتر يشفن انصار ناي زرحق دما ابتراك نا 200 متر زكاد قصبتا وددر وي دما بكرايتيريم زفلط عينت وددرات كساب 3 كيلومتر طرا يشفن ازوم زتطقسو زتفلاليو عينت وددرات زطلبو عينت منጭ صعات كفلالة قدنيوم أبتراك نكلت 100 متر طراي زكاد قصبتا وددر بحد وغن أميلان سان ريمو دحرناي 300 كيلومتر قعزو نمفلالي عوتن تسعرن تباهيلو زكاد قصبتا وددر دما بتخالق كلتيوم ولاقوا بقصبتا وددر زازوم يخونو كلتيوم ببينو عينت قلبن مسرحن صعات يحتوم بزي كازت قلبن مسرحن صعات ناي أبقولاقول طراي زكاد وددر كاب عقبن قلقلن زبزحو وددر أزي فلم بز مخنيات حادة تقرادامي أب كل زسر عينت وددرات ناي معوات تخلو صبي بيخون كلهم تقرادم تدما ببزد معلو عينت وددرات زتفلالي منጭ صعات أتوكيروم يسرحوم
እዞም መስርሕ ምንጭ ጸዓት ኣብ ሰለስተ ዝኽፈሉ ኮይኖም ቀንዲ ዕላምኦም ንዋህዮታት ጭዋዳ ከም ምንጭ ጸዓት ኮይኑ ዘገልግል ATP ዝተባህለ ሞለኪል ምፍራዩ እዚ ንዋህዮታት ከም ጸዓት ኮይኑ ዘገልግል ሞለኪል ATP ብሓደ አዶኖሲን ከምኡ ድማ ብሰለስተ ፎስፌት ይቀውም ATP ብቐጻሊ ኣብ ውሽጢ ዋህዮ ብማይቶኮንድሪያ ይሰባበር እሞ እዚ ምስብባር ጸዓት ይህብ ዝተሰበረ ወይ ዝተፈናጨለ ATP ኣብ ክልተ ሞለኪል ማለት ናብ ክልተ ፎስፌት አዶኖሲን ከምኡ ድማ ሓደ ፎስፌት ይፈናጨል እዚ ምፍንጫል ናይ ATP ጸዓት ክህብ እንከሎ እዚ መስርሕ ግን በዚ ኣየቋርጽን ክልተ ፎስፌት አዶኒስን ምስ ካልእ ፎስፌት እንደገና ይወሃሃዱሞ ካልእ ATP ማለት አዶኖሲን ትራይ ፎስፌት ይሰርሑ ቀጽሉ ዝተመስርሐ ATP መሊሱ ይፍንጨል ሃርክ ክሳብ ዘሎ እዚ መስርሕ እዚ ቀጻሊ ይኸውን بخال أبهلا من جزعت وي إن جبرو من قصقاس كعقب وي قصل تدع كوينو كنت تزهل خزلو ATP مع رئدما نمن جزعت زخون ATP تمسرح دلوك خوني قبام نمنج ATP زخون كربوهيدرات سبحي كم دما بروتين مزودا إذن السببارن من مسرحن ATP يقنس وي يقارت أبكم زكونة دما نهاري من قصقات جوادا يقنس وي دما تقليلو دوي بل من جزعات وي إذا مسرح مدلاون مسببارن ATP بخلت أجابات يكاد تقدمي أيروبيكاوي ويدما بمقصال أكسجين كخون كلو اتقال أيدما أناروبيكاوي ويدما بزي أكسجين مسرح ساعتي بهال إذكال أي أجابام نرأسو أبكلت يخفل اتقدمي ATP PC كبهال كلو اتقال أيدما أناروبيك جلايكوزيس يبهال بحافشة سلستي أما جبابات علام مدلاو ATP كوينو نايم مسرح أجباباتو من زوست لهم جزين ببزح زفري وعقن ATP إنجن كابن أبن يفلالي يوم أبز أرست من جسعات حدا كنت أرزلو وملأختلو بزح جزء تقدم تيخون ولا ون أمثل تنزنت فأكلات بجوجو يرد إزوستو وحسوالو زم سلست أجبابات ببينهم بتناصل أب حدا وسن أوان حدا أجباب من جسعات راي أقولجلوت كم زهبي قلصوم إذا عينت مجلتي أبقولي صحفاتون زي سفر يكونن بز أمل خطاز قرب أبها هلا مجمرتا إتي ATPPC نحاتر أوان صراح الجمهور مود حرصالة ساقال إتزا أجباب قاريتو نابا أناروبيكاوي جلايكوسيس دحرك لتدقدما نابا إيروبيكاوي أجباب كم زسجر يقلصم إذن جوجي الردادة كوينو كلهم أب أدلاي أوان بنتفتي صرح مخانو مفلات أقداسيوم ناب النت حدا تقدع مايني حمش تدقايق نايلو البقعة فتنا مزفتن مجمرة بشكل تا بحيل أبزرسون الأوان ناي ATPPC مسرحية كايد بشكل تا أرسينو زلوان هارك عقب أبزفتن الأوان دما أناروبيكاوي جلايكوسيس بعبلا لنت كم مسرح ساعت كويني يقلقل إذا هالكم زغطل دما إيروبيكاوي أقباب أبركتو ناوسخ يخيدم أبزني حموش دقائق فتنا بزجوجي الردادة جزء فتنا نحموش دقائق بمخانو إيروبيكاو أقباب طريق تكملوا مالتيوم إذا أتلت إيروبيكاوي أقباب طريق كنا نزتك أمزلو استتقملو أقباب مسرح ساعات بزرزر كرن كله سلستي أم أقبابات مسرح ساعات لعل أبركتو يجبروا لهم أبز كنردو نخل أب حد عمام بفلان نوح زبالة جزء من الزكايد سلستي أم أقبابات مسرح ساعات استوات أو كم زجبريهم لتحطو أيناي أقباب أبيناي أوان أبيناي عينت نتفت وي درجة برتعه زيادة عبلا لكوينو يبركتالو يوم نابنت أمنا كل 100 متر بجزء دم كسب 20 كل تنقاليتات كوسد زخل نأتراك وددر اتقدامي ATPPC أقباب زيادة يعبلل بزلع الحالكي ويفتنت كسب 75 تنقاليت مسنغصل بزيادة أناروبيكاو أقباب عبلا لكوينو يقرب نجزي فتنا مزقصل مالت ندقائق ساعتاتن أبركتو إيروبيكاو أقباب زيادة يعبلل مالتيوم استخايرو مصنعتي كم زحبرو أبقوي أجري بلعل نهري أب 600 متر مزبصح ويدما بجزي كسب 75 تنقاليت أبكوسر زخل الحالكي أبركتو أناروبيكاوي جلايكوزيسن إيروبيكاون أجبابات 5 مالت بمعركة كم زخون قالي صميم جزي هالكنا وسخة أبزخر الأوان نهر بمقناس أبركتو إيروبيكاو أجباب زيادة أن عبل لي خيد بخال أبها هلا ناب إيروبيكاوي أجباب أب إن سجرلو جزي إذا مسرح بزختلو زحتو الأجباب قرب ساعات نهارك نكنس نقدر مالتيوم بزيكاتهم أبتراك أبجوبن كم دما أمني BMX مودادر بوتا زكايرو عينتات وددر قدم مشكلتا التلمود نترجع قدم مشكلتا بجمجم كاب 3 كسب 5 ساعات صحتيلون كسب 7 ساعات يبتصحيهم نززت تقصنو حت جزء تقدم تملؤ بملؤ بأناروبيكاوي وي ATPPC مسرح ساعات وددرهم ككايرو أي كلونيوم
اتحقي زبزح اوان بإيروبيكاوي منج ساعات كتقومو دحر موعال اب اقداس اوان مالت متقعت ابزا كايدلو اوان وي عقب ابزح خرلو كوم دما قصبتاوي وددر ابزا كايدلو غزي ابركتزوم قداموت كلت اغبابات منج ساعات يزايدم كبرات تخاتلتنا نتور دو فرانس مخنيات بمقبار نقال امرات قددن بشكلتا بفلاي كوان اكالاوي بحريات شامبيون قومتن كبدتن وي متانه كبدت بمنصر قومت كمون اغبابات مسرح منج ساعات زملكتنا يلو متحستو ابز فصمنا لنا بفلاي ن اغبابات منج ساعات ATPPC اناروبيك جلايكوسيس كمون ايروبيكاوي مقصال اكسجين منج ساعات زملكت زرزر تحستو كان مصحف سنفلتات قددن بشكلتا كنرخبو كم انخل بز أمي نحبرم من جناون إذا مصحفيا ندرس إذا مصحف سرافيل بين إن أمسكنا أبزغط المدواتنا نقلك أمرات قدم بشكلتا نعينتات وهيو جوادا بلوصنت شامبيون سلمنتاي زبلن كالئن زوهادت حستو حيزنا لكم كنملسينا بسترفه سسنا يوم